كان تقول أمي كل المراقح، تقول القرص يا سيدي. يما قولي لأمش تجيب أمها. من ركن على سبق الناس تقطع يابسة. ما حد يراعي للعالم على الأخر حقهم. كلي في بيتش وسيري. أنتي دار إن أنتي شابعة لو لبكش معها.